ساحر راهو جو نظم آ نيرو لفافو، سندس ڪتاب خوابن جي خودڪشي کان پوء ۾ ڏاڍو بهترين نظم آ توهان جي اڳيان. ڪوري نيري لفافي جي مٿان ڪنهن جو پتو ڪونهي. ڪوري نيري لفافي جي مٿان ڪنهن جو پتو ڪونهي. نه آ لکيل ڪٿان آيو، مگر احساس جي آري ڏئي ٿي ڏس پتو اندر. هزارين خواب پرزن ۾ ورهايل آهن. هزارين خواب پرزن ۾ ورهايل آهن. وساريل آهن ڪئين قصا جفائن جا، دغائن جا. لکيل آهن ڪٿائون ڪئي سمي جي بي وفائن جون، شهر جي تنگ گلين جون. ڪهاڻي ڪا محبت جي اڌوري آ لکيل خط ۾. ڪهاڻي محبت جي اڌوري آ لکيل خط ۾. لٽيل ڪنهن قافلي جو ڀي ذڪر آهي. مٽي ڪيئن خون ريٽي ٿي لکيل ڪونهي. ڳلين ۾ لاش ڪنهن روليا پتو ناهي. اميري شهر جا قصا لکيل آهن. غريبي شهر جي جهولي رهي خالي لکيل ناهي. اڀي دستار جو قصو وڏن حرفن ۾ لکيل آ. اڀي دستار جو قصو وڏن حرفن ۾ لکيل آ. لٽي چادر تقدس جي. لٽي چادر تقدس جي. وهيا ڳوڙها مفلس جا. ڪٿي تن جو پتو ناهي. ڪٿي تن جو پتو ناهي. فقط تلوار تي چٽيل لهو جي بوند مرڪي ٿي. فقط تلوار تي چٽيل لهو جي بوند مرڪي ٿي. قلم جي نوڪ کان وڇڙي ڪريو ٽٻڪو آ ڪاغذ تي. قلم جي نوڪ کان وڇڙي ڪريو ٽٻڪو آ ڪاغذ تي. مٿان نيري لفافي جي لکيل ڪنهن جو پتو ناهي. فقط تاريخ لکيل آ. چنيسر جي تي هارايو. کٽي ڪيئن هار دودي هئي. کٽي ڪيئن هار دودي هئي.